جی خواتین و حضرات، اڄ ملتان دے اندر پی ٹی I دے طرفوں ہک زوردار ریلی کڈھی ویندی پئی ہے۔ ساݙے نال چوہدری خالد وڑائچ صاحب موجود ہن، انہاں کول ڄاݨدے ہیں کہ کیا فرمیسن اڄ دے حوالے دے نال، کیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عمران خان نے ہماری قوم کو ایک شعور دے دیا ہے، اور شعور یہ ہے کہ کیا آپ نے حق کے ساتھ کھڑے ہو کے ملک کی بہتری کے ساتھ کھڑے ہونا ہے، یا پھر سابقہ روایت کے بہت بڑی مہربانی کرنے کے لیے آصف علی صاحب ہمیں کوریج دے رہے ہیں، ہم ان کا شکریہ ادا کرتے ہیں۔ محسن کشوں اور غداروں کا ساتھ دے دیں۔ اگر آپ دیکھیں تو جلسہ ہمارا ایک شہر میں ہو رہا ہوتا ہے، جبکہ پورے پاکستان، نہ صرف پاکستان بلکہ پوری دنیا کے مختلف شہروں میں عمران خان کے لیے لوگ از خود نکل کے احتجاج ریکارڈ کروا رہے ہیں کہ ہم جو یہ حکومت بنی ہے، امپورٹڈ حکومت، جو بیرونی سازش کے نتیجے میں بنی ہے، اور جو میر جعفر اور میر صادق کے کرداروں کو انہوں نے استعمال کر کے ایک امپورٹڈ حکومت مسلط کی ہے پاکستان میں۔ ایندے تساں اے ݙیکھو کہ جیڑھی پاکستان دی عوام ہے نا، اے توں اندازہ کر لو کہ انہاں دی جیڑھی انداز سیاست ہائی، اوندے توں تنگ آ چکے۔ او عوام خود سمجھیندی ہے کہ عمران خان دا حکومت وچ رہݨا پاکستان دی بہتری وچ ہے، اور انہاں جیڑھی 12 پارٹیاں دا پورے جھوٹ دا مربع ہے، انہاں دا حکومت وچ آوݨا پاکستان دا نقصان ہے۔ میرا پیغام اے ہے کہ اے ہݨ جیڑھی ڳالھ ہے، اے لکھی ڳئی ہے دیوار دے اُتے، اے نوشتہ دیوار ہے کہ اے حکومت نہیں چل سڳدی، اس نوں عوام منظور نہیں کریندی پئی۔ اے حکومت فوری طور تے نویں الیکشن دا اعلان کرے۔ اگر اے سمجھیندن کہ بھئی اساں 12 پارٹیاں رل کے، اے آہدن جی 70 فیصد ووٹ اساں لئے تے پی ٹی I نے لئے 30 فیصد، ول تے تہانوں کوئی فکر نہیں کرنی چاہیدی، تساں 70 فیصد لے کے آ ویسو، تہانوں تے 51 فیصد ہی مل ونڄن، ول وی تساں آ ویسو۔ تساں الیکشن کیوں نہیں کرویندے؟ اس توں ظاہر اے ہویا کہ اے عوام دے سہارے نال نہیں، اللہ دے سہارے نال نہیں، اے بیرونی سازش، امریکہ دے اشارے نال حکومت کرنا چاہندے ہن ساݙے 22 کروڑ عوام تے، جیڑھا کہ 22 کروڑ عوام نے مسترد کر ݙتا ہے۔ اساں اینوں نہیں منیندے۔ اے جعلی حکومت ہے، امپورٹڈ حکومت ہے اور مسلط کیتی ڳئی ہے۔ اس دا خاتمہ ضروری ہے اور اوندا طریقہ کار اے ہے کہ جنرل الیکشن کرائے ونڄن اور عوام جیڑھا ہے او جس نوں چاہسی اس نوں اڳے لیسی۔ چوہدری صاحب، آخری سوال کریساں کہ کراچی دے اندر وی تساں پاور شو ݙکھا چکے ہو، لاہور دے اندر وی پاور شو ݙکھا چکے ہو، پشاور دے اندر وی۔ اڄ دی اے ریلی دا کیا مقصد جیڑھی تہاݙی قیادت دے وچ؟ اڄ جیڑھی ریلی ہے، اے ساݙی ہک مقامی ملتان دے حوالے نال ہے۔ Vice chairman of the party Makhdoom Shah محمود قریشی صاحب، تساں سمجھیندے ہو کہ جس انداز وچ انہاں سفارت کاری کیتی، جس طرح کشمیر دا مقدمہ انہاں نے چایا ہے پوری دنیا وچ، جس طرح فلسطین دے وچ تہانوں یاد ہوسی کہ پچھلے سال اتھے اسرائیل نے حملہ کر ݙتا ہے مسجد اقصیٰ تے، جس طرح انہاں نے اسرائیل دے حملے نوں روکیا اور سارے جیڑھے مسلم امہ دے وزرائے خارجہ ہن، انہاں دی میٹنگ کیتی اور فوری طور تے جنگ بندی ہو ڳئی۔ تے جس انداز وچ انہاں نے اپݨا مقدمہ مسلماناں دا لڑیا ہے، اوندی وجہ توں اور جس انداز نال انہاں نے اپݨے قائد عمران خان دا ساتھ ݙتا ہے، ڈٹ کے اور استعفے پیش کر ݙتے، اپݨی سیٹ نوں نہیں ویکھیا، اپݨی وزارت نوں نہیں ویکھیا، بڑیاں آفراں آئیاں، بہت زیادہ آفراں آئیاں، انہاں نوں مسترد کر کے انہاں نے ول حق دا ساتھ ݙتا ہے۔ اس واسطے اڄ او آندے پئے اسلام آباد توں ملتان، تے ساݙے جتنے کارکن ہن، ساݙا حلقہ 154، پی پی 111 اور ضلع ملتان دے کارکنان، اے سارے دے سارے ویندے پئے انہاں دے استقبال واسطے۔ اساں اڄ will message ݙیسوں کہ ملتان شہر اولیاء دا شہر ہے اور اتھوں دے لوگ، جو وی بندہ حق دا علم بلند کریسی، اے عوام اوندے نال کھڑسی۔ جی خواتین و حضرات، سݨدے پئے وے کہ کیا آکھݨا ہے انہاں دا، لیکن انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ ڳالھ ٹر پئی ہے، ہک پندھ کریندا ݙیکھی۔ ہݨ ڳالھ صرف اسمبلیاں تک نہیں رہ ڳئی، ہݨ ڳالھ روڈاں تک آ ڳئی ہے۔ کجھ لوگ موجود ہن، انہاں کول وی ڄاݨسوں اڄ دے حوالے دے نال کیا فرمیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ پاکستان تحریک انصاف پہلے توں زیادہ تقویت دے نال آ ڳیا۔ اوندی بڑی وجہ جو ہے، تساں ݙیکھ گھنو کہ جیڑھے جلسے تھئے عمران خان دے، او انہاں دی کوئی مثال ہی کائنی۔ او تاریخی جلسے ہن اور الحمدللہ اساں انتظار کریندے پئے ہیں کہ فیصل آباد توں بعد ملتان دا جلسہ تھیوے، تاکہ اساں وی اپݨی ورک، اپݨے لوکاں دا، عوام دا جوش و جذبہ جیڑھا ہے، ݙکھا سڳوں۔ لاہور دے اندر پاور شو تھیا، ملتان دے اندر اگر جلسہ تھیندا ہے تو تساں کیا سمجھدے ہو کہ کتنے لوگ، کتنے تعداد وچ لوگ ہوسن؟ سر، ملتان تے پاکستان تحریک انصاف دا گڑھ ہے۔ اتھاں دے سارے ایم پی اے، ایم این اے ملتان توں انہاں دے جتے ہوئے ہن، ٹھیک ہے نا؟ الحمدللہ، اے ساکوں مان ہے، ساکوں ایں چیز دا فخر ہے کہ اساں الحمدللہ پاکستان تحریک انصاف دا قلعہ ہیسے۔ کیا اگر پی ٹی I دوبارہ حکومت چ آندی ہے، سرائیکی صوبہ بݨسی؟ آنے والے معزز مہمانان گرامی کو دل کی حیثیت خوش آمدید کہتا ہوں۔ اساں پی ٹی I دے نال۔ ہمارے بھائی رانا شہباز صاحب تشریف لائے ہیں۔ اور انشاءاللہ پی ٹی I دے نال۔ ہمارے خان بھائی گل خان صاحب تشریف لائے ہیں، عمران خان صاحب تشریف لائے ہیں، انہیں خوش آمدید کہتے ہیں۔ صرف سرائیکستان صوبے دے حق وچ ہیں اور انشاءاللہ ضلعی سیکرٹریٹ پاکستان تحریک انصاف ملتان میں قافلوں کی آمد جاری ہو۔ اور وہاں ہم اپنے عظیم قائد، عمران خان کے نائب کپتان مخدوم شاہ محمود قریشی صاحب کا حقیقی المثال استقبال کریں گے۔ میرے دوستو، میں آپ کو جتنا بھی آپ کا شکریہ ادا کروں کم ہے۔ مجھے پتا ہے کہ میں نے پچھلے 15 دن سے آپ کو بار بار کال دی اور میری ہر کال پہ آپ نے گرم جوشی کے ساتھ، جنون کے ساتھ، جذبے کے ساتھ عمران خان کا ساتھ، میرا ساتھ اور پاکستان کا تحریک انصاف کا ساتھ دیکھ کر ملتان میں ایک نئی تاریخ رقم کی ہے۔ اور آج پورا پاکستان اور ملتان یہ پکار پکار کے کہہ رہا ہے کہ یہ پی پی 211 کے لوگ کتنے غیرت مند، کتنے بہادر، کتنے غیور، کتنے محب وطن ہیں کہ یہ تھکتے ہی نہیں ہیں۔ اور آج میں اعلان کر رہا ہوں کہ تم اپنے تیر آزما لو، ہم اپنے جگر آزمانے کے لیے تیار ہیں۔ یہ پی پی 211 ضلع ملتان این اے 154 ثابت کرے گا کہ یہ دھرتی، یہ ملتان کی دھرتی، یہ اولیاء کرام کی دھرتی کسی غدار کو، کسی لوٹے کو، کسی مکار کو، کسی جعلی حکومت کو، کسی امپورٹڈ حکومت کو، کسی امریکن سازش کو کامیاب نہیں ہونے دیں گے۔ اور آپ نے ہمارے کپتان سے کیا لڑنا ہے؟ آپ تو میرا مقابلہ نہیں کر سکتے۔ یہ جو لوٹا احمد حسین ڈیہڑ ہے، آج میں اس کے گھر میں اس کو چیلنج کر رہا ہوں کہ آؤ میرے مقابلے میں الیکشن لڑو۔ اگر میں نے پرانا نکالا میں تمہاری ضمانت ضبط نہ کرائی تو مجھے خالد جاوید وڑائچ نہ کہنا۔ زندہ باد! زندہ باد! 10 میں نون کو بھی چیلنج کریں۔ میں یہ بات اس لیے نہیں کر رہا کہ میں کوئی بڑھک مار رہا ہوں، میں اس لیے کہہ رہا ہوں کہ میرے اندر سچائی ہے، میں حق کے ساتھ کھڑا ہوں، میں باطل کے خلاف ہوں اور میں محنت کرتا ہوں، میں اپنے دوستوں کی عزت دیتا ہوں، میں عوام کو محبت کرتا ہوں، ان کی خدمت کرتا ہوں۔ آپ عوام سے جھوٹ بولتے وڑائچ تیرے جاں نثار، وڑائچ تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ وڑائچ تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ کپتان تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ عمران تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم، وزیر اعظم۔ آگے، آگے، آگے سارے۔ یہ موٹر سائیکل والے سائیڈ پہ رک جائیں، ایک سائیڈ پہ رک جائیں، موٹر سائیکل والے نالے کے پیچھے آ جائیں۔ تمام ڈرائیور سے گزارش ہے کہ موٹر سائیکل سائیڈ پہ کروائیں۔ تمام موٹر سائیکل سوار آگے آ جائیں، وڑائچ صاحب کی گاڑی پہ۔ نثار، وڑائچ تیرا جاں نثار، وڑائچ تیرا جاں نثار۔ وزیر اعظم، وزیر اعظم، وزیر بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے تو آج کے کنڈ صاحب، عاطف اعوان صاحب، حیات اللہ گجر صاحب، 211 اور اپنے ضلع ملتان کے جتنے ہمارے دوست بھائی بزرگ ہیں، سب کا اپنے دل کی اتھاہ گہرائیوں سے شکریہ ادا کرتا ہوں کہ وہ بڑے تھوڑے نوٹس پہ اور چھوٹی سی کال پہ ادھر تشریف فرمائے۔ جیسے کہ آپ ہمیشہ سے جانتے ہیں کہ ہمارا قائد عمران خان جو ہے، اس نے ہمیشہ سے نوجوانوں کی بات کی ہے۔ اور جب پوری قوم کو یہ احساس ہوا کہ ایک بیرونی سازش کی وجہ سے ہمارے قائد عمران خان جو ہمارے حلقے کے دوست ہیں، سامنے آئیں تاکہ پتہ چلے کون کون آیا ہے۔ اور ادھر لوگ کھڑے ہیں، یہ تو بالکل بہت تھوڑے لوگ ہیں، کدھر گئے ہماری ریلی؟ یہ تو چند لوگ کھڑے ہیں۔ اپنے گھروں سے خود نکل گئے اور وہ اظہار یکجہتی اور وہ اپنے قائد عمران خان کو یہ پیغام دے باقی لوگ کدھر ہیں؟ ٹھنگل برادری کدھر ہے؟ آصف بھٹی وغیرہ کدھر ہے؟ میں ان کے نام لے رہا ہوں، وہ نظر نہیں آ رہے۔ تو سامنے کھڑے ہو جائیں، ابھی تھوڑی دیر میں مخدوم صاحب پہنچنے والے ہیں اور انشاءاللہ وہ آپ سے بات بھی کریں گے، آپ کا شکریہ ادا کریں گے۔ میں جملہ شیخ عارف صاحب کھڑے ہیں میرے سامنے، نظر آ رہے ہیں۔